سچو سترام. سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي امر شهيد سنت ڪنور رام صاحب جن جي 129 سالا جنم مها اتسو جي ملهائڻ تي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. جيئن ته پاڻ سڀني انهي پيار ڀري پوتر ڏينهن کي جنهن امنگ، اتساهه ۽ پيار سان ملهايوسي ۽ انهي اتسو کي ملهائڻ لاء ان جي شروعات انهي شهنشاهه ستگرو سائين ست رامداس صاحب جن جي پوتر آستان سنت ست رام ڌام راڙڪي صاحب تي کان ٿي ۽ اتي جيڪو مهوتسو ملهايو ويو ۽ اتان ان سچي سائين جي آشيرواد جيڪا پاڻ سڀني کي ملي، شل اها پاڻ سڀني کي سدائي سد ٻڌي، سد راهه، نام سمرن، جاپ، سک ۽ سمرڌي بخشبي رهي ٿي ۽ توهان سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت جتي جتي جنهن جنهن روپ ۾ جنهن جنهن شيوا ڪاري سان جنهن جنهن پيار ڀري امنگ ۽ اتساهه سان انهي پيار ڀري موقعي کي ڪٿي به ملهايو آهي سو توهان سڀني کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ انهي مالڪ در اها ئي ارداس ته شل ان جي رحمت سدائين وسندي رهي ۽ سڄو شيوا ڀاء انهي سچي سائين جو ڌيان سمرن سدائين هلندو رهي ۽ سدائين انهي مالڪ جي رحمت سان اسان کي سد ٻڌي سد راهه ملندي رهي ۽ ان جي رحمت سان سدائين سک سمرڌي سڪون شانتي خوشي ۽ خوشحالي سدائين پائيندا رهون. سچو سترام، سچو سترام، سچو سترام.